اگر کمتر بی گڑا۔ البتہ اے روایت ءِ تہا ما اے گندیں کہ ابن عباس رضی اللہ عنہما روایت کن کہ اقام النبی صلی اللہ علیہ وسلم 19 یقصر، فنحن اذا سافرنا 19 قصرنا، وان زدنا اتممنا۔ اے روایت ءِ تہا مارا ہمے گندگ ءَ کیت کہ کسی کہ 19 روچ یک جاہی اگہ نندگی انت، گڑا آ وتی نماز ءَ کوتاہ کن۔ و اگہ 19 روچ ءَ گیشتریں، گڑا پورے بوانے۔ ابن عباس رضی اللہ عنہ فرمان کو، فنحن اذا سافرنا 19 قصرنا۔ گڑا ما ہم وتی ہمے ہیل و عادت کو کہ سفرے ءَ کہ مئے جاگہے ءَ روگ ءَ نندگ ءِ اندازہ بوتیں 19 روچ، گڑا ما اودا وتا مسافر زانت، نمازیں کم ونت، کوتاہ۔ و اگر چہ 19 روچ ءَ گیش مئے ارادہ نندگ ءِ گم و گیگ ببوتیں، گڑا اتمم، گڑا ما وتی نماز ءَ را پورا۔ ایو یک۔ سیدنا انس رضی اللہ عنہ روایت اگر ما بچاریں، خرجنا مع النبی صلی اللہ علیہ وسلم من المدینة الی مکہ۔ درہتیں چہ مدینہ منورہ ءَ گوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ و مئے راہ دیم گوں مکہ مکرمہ ءَ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمراہی ءَ۔ اے روایت حضرت انس رضی اللہ عنہ ءِ۔ خرجنا مع النبي صلى الله عليه وسلم من المدينة إلى مكة، فكان يصلي ركعتين ركعتين۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم راہ تمامینا نماز کہ وانان کرتن، گڑا دو دو رکعتی وانت۔ بزاں ہما کہ چار رکعتی ات۔ و دیمترے بابانی تا اشارہ کیت۔ گڑا راوی کہ چہ انس رضی اللہ عنہ روایت کن، ابی اسحاق رحمہ اللہ، گوشنت کہ اقمتم بمکة شیئا؟ ما حضرت انس رضی اللہ عنہ را جست کو کہ گڑا واجہ شما مکہ مکرمہ لہتے رو نشتے؟ گڑا واجہ جواب اشت کہ اقمنا بها 10، 10 روچ ما مکہ مکرمہ مقیم اتیں۔